حراي السلام سلام تقاتلت مدبنا مدب دك أحد لبي كملكم وعلكم كملكم كأنكم كملكم اللهم كم توتروا سلامكم تقولون تتأرات يريفلت أن تمنتاي سلام تزرق سلام كعاد تفترة وبحريو أب عالم تزخبر السلام يزخبر واقان سلام زغفل انت الله زبناس بيت رايو سلازي كل خرنعات عالمكم تقاتلوا مدبنا مدب دك أحد لبي دقي من سلام كمل لهم كما يتخونوا لهم دحند لهم كلكم فتو حراي ونوح جزية تافينا دحنوح جزية خان الرخاب لنا دحرنا وح جزء من رخاب كات صبقوا من تاي حدا جزء كم معلتاوي تو تلسي تنفق قبل كان تمسخون دحني مثلني سلز خميل لهم قدم دحندي قوم كم يتخون اللهم كم يلي هوت نابرا بحوشو سدتن بدهتاتن كم يلو نايلو مشيت مدنا مددك أحد لبي أو أتوكرنا هنا أنا مسكن تصنح مالتي مخناتو أرستنا أنت تقول سدت تقومن قدأتون دبليو مخنياتو سدتنا يجزارو سو كرايتيريا سو زلو سلازي نسدت كان احنا خمين نمكتو لنا يمكتنا دي ولا نمكتو لنا نخولو دينا دلنا سيخ لنا يسعرنا دي دلوس نسعرو سلازي مجمرا انتايو تغند علاماتنا سدت انتاي مسليو اب سدتنا انا تكورينا لهم مالتي سلازي نايلو مشت مدبنا كمزيا تريوا دلوخم يا سلازي نبقى قبلكم ايه حراي اسكي من الوقت آتيكم اللهم مثلا نقول قرب اوكي حراي بارنا لو مشيت مدبنا مدبدك حدا لبي ابي من تاي زتكوري زعبانا انا لو ما عندي كهون بجمراتهم ابي لخا دحنديخا انت غطفيخا تاي زغلو مدفا دبل بزح حطوتات اللو بزي تليفوني كم تسقم شغلوا على من شغله جن بحافشة كم يلا خاي تقولوا أبغى رأيي يتنقروا صبغ الله خمس ترين دلهم كم زناتي تصبغ تقولوا خا أنا بعلم له تسفه سلزي بحافشة زناي جي أرستي أمس إذا له مرحبا مرحبا لعبات عجزية الله كم يلا قد حندقة إن شاء الله خيرك يا حبيبي أنا الحمد لله بالسلامة حجي من الباتتهم أبي أوروبا دلهم كاتريو أبي أمريكا دلهم ليتي دخون مثلني بزخون أنت بيت خوين جن إزي نايلو مشيت من البات دحرنا وح مسئي اللي هاي دبلكم دلهم مرحبات عجزي حجي أتي نايلو أدالي زلهم سدة تقمون ويكا قدأتوني حجي أبزد تذكر من البات تتقمتات سدة تايو جي مسارتون تايو سب انت خجبري تسدة قدم سب سدت كله محبراو فتح خنقسي تسدت قال خمسيه يلو دغيت سب يلن محبراو فتحنا هيوتو محبراو فتحنا يسدرا بيتو نزيان كنقس يقدم نزغلو بحرن سهران تسجر كابزو وصاي نسدت دمص ان سبالو دبل انتلو ناتو غدايو من البات دمص ام سدت كمان كله غوليوم بحفشا جن احنا جنراليتي ساعه خميتي ناف سدت زمصانا مجمرياتي نسدت كنت قوملو زغددنا ወይ كنت قومل لنا مسينا يزلنا محبراو فتح منقاسي محبراو فتح منقاس كا انتايو مصيل كا من تاخ تصمد دلكا اب صراح سلازي اب صراح اندحر تصمد الله انتايو ገንዘብ ከተخعبتيو እቲ ገንዘብ እንታዩ محبراوي فتحن ممصان عخان سدرا بيت كان كمون تهاجرون እዚ ሕጂ እንታዩ كل ግዜ ተዕላማታት ናይ ስደት እቲ ክንጥቀመሉ ኢልና መጽና ደለና እንተ ተጠቂምና ለኻ ስደት ሓደ ዓቢ ዩኒቨርሲቲ እዩ ስደት እንተ ዘይተጠቂምካሉ ግን እናቱ ኸኣ ድሓር ክንርአይና ማለት እዩ ስለዚ ብሓፈሻ እቲ ጥቕምታት ስደት ኩሉ ግዜ እቲ ማሕበራዊ ህይወትካን ህይወት ስድራ ቤትካን ምምዕርራይ ወይ ከዓ ምዕባይ ድብል እዩ ስለዚ ኣብ ከምዚ እንድሕር ንሕና ክንኣቱ ኮይና እንድሕር ኣብ ከምዚ ክንጥቀም ኮይና ንሕና ንስደት መጀመርያ ምጽኢልና ምንታይ ኢና ዘለና ወዲ ሰብ ምጽእ ምስ በለ እንታይ ክገብር ዘሎ ቅድም ولا قاعد محج بزح جزيت زاري بلون تقنكو مجمرة مفتح حزارلو تا مفتح انتايا حنت نايتا تنبر الله بيتيا قال ايتها مفتح نايتا غير انتايا سها قنقوا سلازي محبراو فتح تنقص بصراحه توافر ندحركمكا بالمينو كل جزء بوحد 10 خميتي 3 خميتي 5 خميتي مفتح نايتا عد تحزر لك سخنتاي قنقوا سلازي قنقوا انتلو نسرح توفر نعخا يعد مكاي قنقوا انت زي لكن صماميخا عوريخا لوموسيخا ولا حنت تقبرو نغير يلن سلازي كل جزء مرحبا بحربرا
كلهم بحفشة سلامتهم حجي تأتوا دلهم كلهم ودزقي دبايرو كلهم حجي اتقانقوا أنت زي اللي قن انتهى هم تقبر كم تدلي أخذ الجلابت أي تغلني غطات تنور الله دل عصر لازم مفتحي بالكان تا مفتح أنت أنكو أنت يا تقاد ديمك قانقوا أنا يتعدي ممهري قانقوا أنا يتعدي من تاي خاطر مهار دلها علامة ممسنات كان تايو قدم علامة ممسنات كان تايو محبرة وفتح تنقسي محبرة وفتح تنقسي ندحر كون كا نسرح تقول لك قد مسرح مخات كا قانقوا أنا يتعدي مفتح سلازغون نوعها قدين كتون لك لازم خميت قانقوا قديم وكانت زي تزارب كايو علمينو جن 10 خميت 3 خميت 5 خميت الكاجد قدم كتحز زقددك مخنياتو سدت حدا عاب يونيفرسيتي يخلو بلو دحر كوينا عاب يونيفرسيتي حماق الله تصبق كالو سلازي كل غزي انتايو نحنا اتصبق طراي تدلينا تصبق حجي نسدت كم حدا عاب يونيفرسيتي انت تتقيمنا له مسبلنا قانقوا انا يتعدو يمفتح اب جباخ انت حسكا نسخه حجي نخت نبر اب زعدي نتي محبراو فتحي كتنقصر للكا تبقيس كاي دلخا بسهرا ديو ببحر ديو ويكا اب خالق بروسس دي مسيخا دلخا ازي حجتي انكو نعخا ناب سدت زمصاك علامايو سلازي اب سدت قدم زبدهاكا قنقواي دحرو قنقواها انت يدمص ناي صعرن ناي رحصن كقدم كغاطمكاي ازي خا كل غزي تفطراوي نزن دحر بديخا نسخ حجي تسديدكا نتي سدتكا ترغمو فليت كاي دلخا طقم ناي سدت نزيان انت حريسكا اتي دلي كاي دلخا ببقسي محبراو فتحن منقاس نهيوت كان هو سدرابيت كان ناب سراح تقوي حجيزي انتايوتو انكو دمص اكا نابزي دمص انا بزيكا زخالق يلن اذا خالق دمص دلو صعبينات غدات ناي سدتكا انتايو دحراب تتحتي لك قلصي سلازي سدت تقمتاتو زي دحر محبراو مقيار كوينو حجي انت اخا تقبر دلك نغزيخا بغبو تقامو لك غزي ورقي غزي تتصنع لك غزي تمهار لك غزي تسرح لك اذا سلستي يخد غويلو لك انت حلو ما انت حليفه صباح نغواي تتكانيان صباح انت حليفه هذا حر صباح تتكانيان لك خم عد ميخا قبرو اذا زعمت زي انت حليفه حدا عمت اطفي خلخا قال اي تعمت تطفى الله زسون سلسي تعمت تطفى الله زون عد ميخا انتي بومتن يخيد الله خاب نسنت نابي يتخيد الله ناب ارغان ناب عبيت تقوي لها سلازي اب نسنت كاخد قبرو زقباكا غزيه بغبو زي متقامي قندي صعبين ناي زمن سينا خوينو دعزبو دلخ مالتي مخنياتو ورقاو غزيخا انت تتقيم كالو نخلو نتسخات دلخا علاماتات كتهرم شتخان كتهرم ازي حغازي سلازي نحنا خابكم قلنا دينا من البات ملسنا عخوم ابتو كومنت تقول فلي تقول يوم عرو حجي ابتو كومنت تقول فلي تقول يوم نمنتاي كل غزي من البات نساتكم اتي انا زبلو زلخو قال سبات كا سخاد نزلتاي كتنغرنا تقولوا تقول يوم قدمات حيزنا تتقيمنا له نقويل لنا محبراوي وتناتنا نعرلن نعو ما يكون كنت زارب دلو حجي نوتهم بغبوق غزينا زي تتقمنا له محبراو فتح خنا نقس لنا مسئنا محبراو فتحنا يسدرا بيتنا ناتنا زين قسنا سبات يتزارب دلو ስለዚህ ሕጂ እንታይ ኩሉ ግዜ ግዜኻ ብግቡእ ብስነ ስርዓት ክትጥቀመሉ እንተ ዘይክኢልካ ንህይወትካ ኣዝዩ ኣስጋኢ ነቲ ዝመፃኻሉ ዕላማኻ ኣዕናዊ እዩ ስለዚ ስደት ኣዕኒካ ድዩ ጠቒምካ ካብዚ ንዓኻ እትሕቶ ገድፎ ስለዚ ረሓባ ዓወተይ ኩሉ ግዜ ሕጂ እንታይ ኢና ንብሎ ጆኒ ኩላኹም ብሓፈሻ ኣስማት ዘይፀዋዕ ይትበልኒ ስለዚ ኩሉ ግዜ እንታይ ኢና ሕጂ እቲ ብስነ ስርዓት ወርቃዊ ግዜኻ እንተ ዘይትጥቀመሉ ተኾንካ መምፅእ ዕላማኻ እውን ኣይፈለጥካዮ እቲ ስደት ሕጂ እንታይ ንዓኻ ኣብ ጉድኣት እምበር ኣብ ጠቕምኻ ኣየርብሓካን እዩ ስለዚ ኣርብሓካ ዲ ኣየርብሓካ ንጠቕመካ ዲ ጎድኣካ ስደት ከዓ ኣብታ ኣቲኻያ ዘለኻ መኻዚኖ ከመይ ጌርካ ኢኻ መምፅኢኻ እንድሕር ዘይትፈልጥ ኮንካ ናበይ ክትኸይድ ኣለኻ እውን ክትፈልጥ ከፀግመካይ ከፀግመናይ ማለት እዩ ብሓፈሹ ስለዚ ካብ ኩሉ እቲ ስደት ነዚ ዓብዪ ዩኒቨርሲቲ ገይሩ ክንጥቀመሉ ዝግባአና እንተኮይኑ ወርቃዊ ግዜኻ ብግቡእ ምጥቃም እዩ ወርቃዊ ግዜኻ ኸ እንታይ እዩ ንስኻ ከም ተፈጥሮ ወዲ ሰብ ረሂፅካ ክትበልዕ ኢኻ ካብ ስደት ናብ ስደት ኣምሪሕኻ ማለት እዩ ሕጂ ከይረሃፅካሉ ትበልዕ እንጌራሎ ድዩ እንተሎ ደሓንቶም ትበልዕዎ ከይረሃፅካ ምንባር እንተሎ ግን ኣርተፊሻል ምንባር እዩ ክትርህፅ ኣለካ ክትነብር እንድሕር ኮንካ ስለዚ እዚ ከዓ ኩሉ ግዜ ነተግብሮ እንድሕር ኮይና እቲ ስደት ጠቕምታቱ ተረዲእና ኣሎ እቲ ስደት ከዓ ተጠቒምናሉ ኣለና ስለዚ እቲ ዩኒቨርሲቲ ንመሃሮ ዘለና ስደት ንዓና እንታይ እዩ ጠቓሚ ኮይኑ ኣሎ ማለት እዩ ካብዞም ትብለኩም ዘለኹም ወፃኢ እንተኮይኑ ግን ስደት ዓናዊ እዩ ጠቕሙ ዘይኮነስ ጉድኣት ይበዝሕ ስለዚ መሰረቱ ኣብዚ ሶሻል ሚድያ ወይ ኣብ ስደት ድሪኦ ዘለኹ ኣብ ብፍላይ ኣብ መንእሰያት ፅባሕ ንጎ
ተጣዒሶም ዘይረኽብዎ ወርቃዊ ግዜኦምን ዕድሜኦምን እንድሕልፎ ዘለዉ ኣብ ምንታይ እዩ ብሓፈሻ እሶም ፈልጦ እዮም ንምድጋምካ የፀግመንን እዩ ማለት እዩ ስለዚ ሕጂ እቲ ስድራ ንዓኻ ዝፅበዩ ስድራ ኣለዉ ካብቲ ክትስደድ ከለኻ ኸ ማሕበራዊ ፍትሒ ናይታ ስድራ ቤት ክተንግስ ኢልና ኢና ተሰዲድና ኣንጊስና ዘይኣንገስናን ነብሲ ወከፍ ሕቶታት ንዓኹም እዩ ትመልስኻ በዓልኹም ትምልስዎ እንድሕር ኣንጊስና ኮይና ፅቡቕ እሱ ዕላማና እንተዘይንጊስና ኸ እንታይ እዩ ትፀገም እዩ ትሕቶ ምክንያቱ ስደት በዲህካ ኣሎ ኣይበዳህኻዮን ስለዚ ንስደት ክንብድሆ እንድሕር ኮይና ኸ እንታይ ንስደት ብደቂቕ ንሕና ክነንብቦ ኣለና መምፂና ዕላማ እንተፈሊጥና ካብ ዕላማና ነቕ እንተዘይልና ንዓና ንየማን ንፀጋም ዝደፋኣና የለን ወርቃዊ ግዜና እንተተጠቂምናሉ ግዜኻ ወርቂ እዩ ግዜ ኩሉ ግዜ እንተተጠቂምካሉ እዛ ናይ ሎሚ ሎሚ እዛ ናይ ፅባሕኻ ፅባሓ ናይ ፅባሕ ኣይትረኽባን ኢኻ ናይ ሎሚ ኸ ሰብ ክትከውን ኣለካ ምክንያቱ እቶም ዝበዝሑ ዕዉታት ናይ ሎሚ እዮም እምበር ናይ ፅባሕ ናይ ዳሕራይ ኣይኮኑን ክትዕወት እንድሕር ኮንካ መምፅኢ ስደት ከዓ እንድሕር ትፈልጦ ኮንካ ቀዳማይ ዕላማታት ናትካ እዚ እዩ ብንጹር ብግቡእ እንተንቢብካዮ ከዓ ክትጥቀመሉ ኢኻ ንስደት ከዓ ተጠቂምካሉ እምበር ኣይተጠቐመልካን ማለት እዩ ብሓፈሻ እቲ ወርቃዊ ግዜኻ ዘይምጥቃም እንታይ እዩ ኩሉ ግዜ ሕጂ እቲ ጉድኣቱ ኸ ንብል ዘለና ሕጂ ጉድኣት ናይ ስደት ግዜኻ ብግቡእ ዘይምጥቃም ኣነ መን የበላን ነብስኻ ኣነ መን የበልያ ንነብስኺ እንታይ ክገብር ውዒለሎም መዓንቲ እንታይ ክገብር ነይርኒ ኢልካ ሕተታኒ ነብሲ ወከፍ ሰብ ንጎ ክትስእ ነይርካ ወይ ክትስእ ነይርኪ ንስራሕኻ ክትጎይ ነይርኪ ምክንያቱ ደቂስካ ድንበር ስለዘየለ ካብ ድቃስ ዝኸፍእኻ ካልእ ሕማም ኣሎ ኣብ ዘይከውን ግዜኻ ምሕላፍ በለካ ለኸዓካ መውዓል ዘይትድይቦ ጎቦ ንስኻ ከምቲ ድይቦ ጌርካ ንሓንጎልካ ትእምኖ ዘይትፈልጥ ክንስኻ ፈላጥ ዝመስለካ ዘይትርኢ ክንስኻ ትርኢ ዝመስለካ ዘይትሰምዕ ክንስኻ ትንሰምዕ እንዳመሰለካ ወርቃዊ ግዜኻ ብኾን ተሓልፈና ወርቃዊ ግዜና ብኾንቱ ንሕልፎ ዘለና ንነፍስና ስለነታልሎ ዘለና ንነፍሱ እንድሕር ዘታልል ሰብ ኣሎ ኩሉ ግዜ ኣብ ገበናቱ እዩ ኣብ ሕመቕናቱ ኣብ ሽግርናቱ ተሓቢኡ ዕንክሊል እንዳበለ ይነብር ተዲ ዕንክሊል እንዳበለ ይነብር ንምንታይ ሓደ በልሕ ሰብ ካብ ጌጉ ወፂኡ ቀልጢፉ ጌጋታት እናተኣሪሙ ኣብቲ ምዕሩይ ዝኾነ መንገዲ ክጓዓዝ ዝኽእል እዩ ሓደ ሕማቕ ሰብ ግን ኣብቲ ጌጋ ተሓቢኡ ዝነብር ንህይወትካ ኣብ ጌጋ እናኸደት ከላ ትሚልካ ተሪእኻያ ዋላ ሰብ እንተረዳእካ ኣይርዳእካን እዩ ክተረድኦ ኣይደሊን ኢኻ ምክንያቱ ኣብኣኻ ክትሕባእ ትደሊ ስለዚ ወርቃዊ ግዜኻ ኣብ ገበንካ ትሓብኦ ወርቃዊ ዕድሜኻ ኣብ ገበንካ ትሓብኦ ኩሉ ወርቃዊ ማሕበራዊ ህይወት ናትካ ኣብ ገበንካ ሓቢእኻ ትነብር ስለዚ ገበን ዝበሃል እንታይ እዩ ጉዕዞ ናትካ ኣበይ ከም ዝኾነ ዘይምኻድ እዩ ነቲ ትኸዶ ዘለኻ መገዲ ብኣጉ እንተንቢብካዮ ንስደት ትፈልጦ ኣለኻ እንተዘይፈሊጥካዮ ኸ ኣብ ዕንክሊል ትበል ኣለኻ ስለዚ እቲ ማሕበራዊ ፍትሒ ከተንግሶ ዝመፃኻ ማሕበራዊ ሽግር ተንግስ ኣለኻ ኣባኻ ኣብ ስድራ ቤትካ ኣብ ኩሎም ብፆትካ ይዕሩካ ማሕበራዊ ሽግር ተንግስ ክንድሽ ማሕበራዊ ሽግር ትፈትሕ ማሕበራዊ ሽግር ከዓ ተንግስ ከመይ ጌርካ ኢኻ ማሕበራዊ ሽግር ተንግስ እውን ገለ ክብለካየ ነቶም ኣብ ዕንክሊል ንውዕል ዘለና እያ ዝብል ዘለኹ ምናልባት ነቲ ግዜ ብግቡእ እንተዘይተጠቂምናሉ ናይቲ ዓዲ ቋንቋ ኣይንምሃርን ኢናን ናይቲ ዓዲ ዝኾነ ይኹን ሕጊ ናይቲ ዓዲ እውን ኣይንፈልጥን ኢናን ኢንተግሬት ዝበሃል ምስቲ ሕብረተሰብ ይብልናን ዋላ ስራሕ ክትደልውን ንመን ኢኻ ክትሓተት ኣበይ ከም ዝኽየድ እውን ብዙሕ ኣፍልጦ ይብልካን ኣብ ገዛኻ ኮንካ ዶክተር ትኸውን ኣብ ገዛኻ ኮንካ ጋዜጠኛ ትኸውን ኣብ ገዛኻ ኮንካ ሓያል ተዋጋኢ ትኸውን እዚ ኣብ ገዛኻ እዩ እዚ ሕጂ እንታይ እዩ ናይ ቀትሪ ሕልሚ ብር እንተበልካስ በይንኻ መርሓባ ጓልቀሺ ኩልኹም ተምታእትው ዘለኹም ሕጂ ራእሲ ኩልኹም ሰላም ሰላም ሕጂ እዚኦም እዮም እቶም ቅንዲ ሳዕቤናት ናይ ስደት ኣምፂኦምልና ዘለዉ ምክንያቱ ግዜኻ ብግቡእ እንተዘይተጠቂምካሉ ንክትመሃር ዕድል የብልካን ክትመሃር እውን ግዜ የብልካን መፍትሒ ናይቲ ዓዲ እንተዘይሓዝካ ኸ ክትነብር ኣብቲ ዓዲ ኣይፍቀደካን እንተነበርካ ኸ ከም ሓደ ማሕበራዊ ሽግር ተንግስ ዘለኻ ኣብ ህይወትካን ኣብ ህይወት ስድራ ቤትካን ጥራይ ስለዚ ኩሉ ግዜ ሕጂ እቲ መሰረቱ ጾር ህዝብኻን ሃገርካን ከይትኸውን ንግዜ ብግቡእ እንተተጠቂምካሉ ንስደት ትርጉሙ እንተፈሊጥካዮ ስደት ትርጉሙ እንተፈሊጥካዮ ኸዓ ኩሉ ግዜ ኣብቲ ትነብረሉ ዘለኻ ዓዲ ቋንቋ ናይቲ ዓዲ ክትሕዝ ኣለካ ስራሕ እውን ኣብኡ ክትጅምር ኣለካ ስራሕ እንተዘይጀሚርካ ቋንቋ እውን የብልካን ቋንቋ እንተዘይብልካ ኸ ስራሕ ክትጅምር ኣይትኽእልን ኢኻን እቲ ቀንዲ ፀገም ንወዲ ሕብረተሰብ ኮይንዎ ዘለኻ ዕንክሊል ደብሎ ዘሎ ንመንእሰይና እዚ ድብለኩም ዘለኹ እዩ ምናልባት እቲ ብዓቢኡ ኩሉ ግዜ እቲ ክሳራ ቀዳማይ
نهيوتكاي كلاي تتقعت زخسارة زخا سدرا بيتكاي ጨጓር ዳንጋ መንእሰይ ሰዲደት ብላ አዲኻ ግን ትልምን አዲኻ ግን ትቁዝም ንምንታይ ወዳ ናፊቃ ካብ ወዳ ዝመጻ ሓገዝውን ስለዘይብላ አቦኻ ይቁዝም እንታ ኮይኑ አቦ ወዱ ናፊቁ ወይ ከዓ ጓሉ ናፊቁ ካብ ወዱ ዝመጻ ሓገዝውን ስለዘይብሉ ይቁዝም እምበር ኣብ ዝኾንካ ወርቃው ግዜኻ ተጠቀምካሉ ከመይ ትውዕል ደይ ከመይ ተሓድር አቦይ እንታይ ተደሊ እንታይ ክእዘዘካ እንታይ ክገብረልካ እንተልካ አቦኻ ሙስኡ ከም ዘለኻ ይፈልጥ አዲኻ እውን ሙስኡ ከም ዘላ ምስኻ ከም ዘላ ትፈልጥ እዚ ንሕብረተሰብና ኣዝዩ ካብቲ ስደት ከፊእዎ ደሎ ግን ማሕበራዊ ህይወት ከተንግስ መጺኻ ማሕበራዊ ሽግር ኣብ ህይወትካ እንጊስካ ኣደጋ ክሳራ ናይ ስደት ኮንካ ኣብ ዘይትፈልጦ ዓውደ ኣቲኻ ዘይ ፖለቲከኛ ትመስል ዘይ ጋዜጠኛ ትመስል ዘይ ፈላጥካ ፈላጥ ትመስል ዘይ ትኽእል ክኢላ ትመስል ግን ካብ ኩሉ ናጻ ኢኻ ባዶ ኢኻ ኣነ እውን ምሳኹም ባዶ እየ ማለት እዩ ስለምንታይ ኩሉ ግዜ ዳዊታ ስለምንታይ ኩሉ ግዜ ንሕና ኣብዚ ስደት መጺና ዘለና ብስለት እንተ ዘይብሉ ዝመንእሰይ ብስለት እንተ ዘይብሉ ኣብ ሓሳባትካ ወላ ሓንቲ ክትገብር ኣይትኽእልን ኢኻ ስለዚ ስደት ኣዝዩ ብሱል ሰብ ጥራይ ዝጥቀመሉ ብሱል ሰብ ክትከውን ከዓ መሰረቱ ክልተ ነገር ጥራይ እንደድልኻ ሓንቲ ቋንቋ ናይ ተዓዲ ምትሓዝያ ካልእ ሞያ እንተወሲድካ እሆል ይኻልእ እዚአን እንተለናኻ ተንብስለት ነዚአን እንተፈሊጥካ መምጺኻ ፈሊጥካ የለኻ መምጺ ድፈልጥ ሰብካ ኣይጋገኒ ምክንያቱ ኩሉ ግዜ መምጽኡ ዘይፈልጥ ሰብ ይጸጊምና ዘሎ ካብ ኩሉ ሕብረተሰብ ኮብሊልካ ሙሉ መዓልቲ ክትልፍልፍ እንታውዓልካ ኣብ ምንታይ ንምንታይ ካብ ፍልጠት ናጻ ክንስኻ ሙሉ መዓልቲ ኣብ ኮምፒውተር ተሰቂልካ እንተውዒልኪ እንታይ መክስብ ናትካ ማሕበራዊ ፍትሒ በዚኣ ትነግስ ድያ ኣደስ በዚኣ ትእለ ድያ ኣቦስ በዚኣ እለ ድዩ እስኻ ክትኸይድ ዘሎ ወርቃው ግዜኻን ዕድሜኻን ከ ተሓስቦ ኣለኻ ዲኻ ሕጂ መብዛሕትኦም ሰባት ኣብ ዝደዳናገሩ ኣብ ሶሻል ሚድያ ከምቲ ኩሉ ግዜ ድብሎ ዓብ ውቅያኖስ እዩ ዓብ ውቅያኖስ ናቱ ክራይተሪያ ኣለዎ ምክንያቱ ኣነ ኣክቲቪስት ክኸውን እንድሕር ኮይነ ናይ ኣክቲቪስቲ ክራይተሪያ ከማልእ ኣለኒ ኣልዕል ኣቢለ ይኣትውለው ኢለ ጠዊቐ እንተኣትየ ግን ተጠቃሚ ናይት ማሕበራዊ ኮንኩ እንታይ ዳት ማሕበራዊ ሚድያ ይንዓይ ዝጥቀመለይ ወርቃው ግዜ ይበልዓለይ ወርቃው ዕድመ የጥፋለይ ከይፈልጥ ደንቁራ ከም ዝነብር ገብረኒ ምክንያቱ ፈላጥ እንደመሰለን ንብዚ ምክንያቱ ሓደ ግዜ ሰባት ብዙሓት ፎሎወር የጥርዩ ሕጂ ብዙሓት ስለ ዝፈለጡ ፈላጣት መስሎም ጽሉል እኮ ኩሉ ትፈልጦ ዲኹም ሓደ ጽሉል እንተሎ ወላ ሓደ ሰብ ዘይፈልጥ የለን ኣብታ ትነብረላ ዓዲ ጽሉል ኣብ ኣስመራ ተሎ ኣብ ወዲ ኣስመራ ዘይፈልጦ ንጽሉል የለን ጽሉል ኣብ ጋሽባርካ እንተሎ ንዑ ዘይፈልጥ ሰብ የለን እቲ ጽሉል ግን ፈላጥ ኮይኑ ተፈሊጡ ጽሉል ብምዃኑ ጥራይ ተፈሊጡ ሕጂ ሰባት ብዙሓት ስለ ዝፈለጥዎ እቲ ጽሉል ሕጂ ፈላጥ ኮይኑ ይኮነ ዝፍለጥ ዘሎ ጽሉል ስለ ዝኾነ ሰባት ፈሊጦሞ ስለዚ ኣብ ማስ ሚድያ ሰባት እንተፈሊጦምኻ ኣሽሓት ፎሎወርስ እንተለምኻ ፈላጥ ኮይኑ ዝመስለካ ሰብ ኣለኻ እሱ ይኮነ እንትሕቶ ንጽሉል እውን ሰብ ፈልጦ እዩ ንስኻ ፈላጥ ክትከውን ግን ክትጽዕር ኣለካ ፈላጥ ክትከውን ክትመሃር ኣለካ ፈላጥ ክትከውን ሞያ ክትዓጥቕ ኣለካ ፈላጥ ክትከውን ንስራሕ ክትወፍር ኣለካ ብግቡእ ወርቃው ግዜኻ ክትጥቀመሉ ኣለካ ስለዚ ስደት ኩሉ ግዜ ውርደትን ጠቕሙን እንድሕር ኢልና እንተ ተጠቂምናሉ ዓብ ዩኒቨርሲቲ እዩ እንተ ተማሂርናሉ ንስደት ኣዝዩ ጠቃሚ እዩ ብዘይ ቋንቋኻ ዘይዛርብ ብዘይ ባህልኻ ዘነብር ስደት ኣዝዩ በዳህ እዩ ነዚ ክትብድሆ ግን ቋንቋ ናቶም ክትፈልጥ ኣለካ ናቶም ባህሊ እውን ክትጽንዕ ኣለካ ብመጠኑ ምስቲ ሕብረተሰብ ክትነብር እንድሕር ኮንካ መርሓባ ኣገልጊሉ ሰኑ ኩላኹም ብሓፈሻ ሕጂ ኩሉ ነዚ ሕጂ እንድሕር ንፈልጥ ኮይና ነዚ ስደት ሕጂ ካብቲ ጠቕሙን ጉድኣቱን ሃይና ወሲድና ዘለና ጠቕሙ ስደት ጠቕሚ ኣለዎ እወ ወርቃዊ ግዜኻ ምስ ትጥቀመሉ ብግቡእኻ ንስኻ ነቂሕካ ንስኻ ማሕበራዊ ፍትሒ ናትካ ክተንግሰሉ እንተጀሚርካ ድሕሪኡኻ ማሕበራዊ ስድራ ቤትካ ተንግሰሉ ስለዚ ኣብ ስደት መምፂና ማሕበራዊ ፍትሒ ክንንግስ ዳ እምበር ማሕበራዊ ሽግር ክንዕጠቕ ኣይኮንና ንስድራ ቤትና ተሰዲድና ስለዚ ሕጂ መብዛሕትኹም መንእሰያት ብፍላይ ሓደ ኣለዉ ንስድራ ቤቶም ዘይፈልጥዎም ቴሌፎን እንዳደወሉ ስድራ ቤቶም መሸጉርኻ ኣሎ ደእዎ ኣሎ ኣላ ደእዎ ኣላ ኣበየላ ኣብ ዓለም ኣላ እዚኣ እታ መልሲ ኣይሞተትን ንዕኦም ግን ምውት እያ ምውት እዩ ምክንያቱ ንዕኦም ምውት እዩ ተሰዲዱ
حسبوا قلقليهم بفلاي أب ليبيا تأثيرهم أب سودان تأثيرهم عديتاتهم كام نمر وصاي فقط بيت كريستيانين عدن داخل لمين دئتوان أبزي ماس ميديا كزاربو خمدرو خلو سبات مسلو تريوم سبات مسلو نديتاتهم قند تقبلن سينا نبجزات الدربين أبوتاتهم سم كيلهم تقولي حد بلهم تدربيهم دسونهم أبعد ريخا تمس سمعها خا بتليفون تدولك إذنها سمع الدزيئة أف ماس ميديا خوت كاخد قعر كاب توعل والدزيئة أف ماس ميديا خون كتقعر كاب توعلي كال زي تقبري كال زي تقبرو حجي إذا كله شجر نتاعي مسجد الله نسدت أبجد أتراح سلده ذهب كليو سخا حجي زي تفلت كنسخا أنك عتقرينيا خادر كتكون أنت تزارب أنت يتأمل لك نسدت أنت زي تماهر كلا خاي مهركاني سدت فتيني أي مهركاني السخا تفتن كاب تفتن أنت وصيخة راح حسب تكون تعود كتفتن كاب صدرها توصل لك فتنة دقات مكان فتنة يعني ما أثرت متصل فتنة ناي جنزب كفل متصل فتنة ناي مهرام متصل فتنة ناي متحالن ناي مقتالين متصل نزل فتنة نزل سجير كار هوا قطع متصل عاد أوروبا أمس أتقى بخا دي سجير كا بخا دي سجير كيلوم سدرابيت دوي بزحات له نمن تاينا خم نخون نمن تاينا خم نخون حجي زي فلاتات كنوسم فلاتات دمسلم نسدرابيت كأدوي لهم كم زنت زي جيركي كم زنت زي جيرك أنا سلدي سدل كاني Who are you؟ نتاب 8 عام حلفك أدت مقرز الله خلاقان العلي نتاب 8 عام حلفك أبوها السخاخة مقرة السخاخة مزجبر تزجير كاي جبر الكان يكتب له مين يخسخها مين يخسخي انتايك جبر الكلمة انتايك جبر الكدي لمدي انتايك جبر الكابوي لمد انتايك جبر الكون صدراي لمد كم زجبر دبل وتدراو تزاز زبال أما حبراو فتح حبرة السبنا يسرحني توزحوا قابزيكم تقاقيو أبوكم من أديكم من أبقى يسرعوهم كي تقاقيو نتادخا ديخا هو خدان كأير الله خدان ديب الله ديخا نتادخا بخا خدان كأير الله منصف عراس زي بالله انتقينا منصف جزء الله جزء الله انتاي كجبريل كجديف كاس كم زجبر لكم وتادراو تأززا مزحات أنا مزحات لزراخب نعاي زجر من النجار الله زي تفلت خنصهم فلاتات مسلو زي تفلت خنصهم فلاتات مثلا نسدرا بيت وتادراو تأززوا مين يخا مين يناخن احنا ندن تايك جبريل كان بركم زجبر لك تأززا دي انت حشك بر ازيد حشك لك تأززا نديقه وين بغات تأززوا أبي أوروبا سلد سفركم لعلبكم أنا أديكم الفلتة زلكم زمسلكم أمو بعد فلتات كنسخن زيد قند شجركم يدل بزحرة السنة سدت تقيم لكم برايت تقامكم لون من إسياتنا بوليتيكات بالا فلت أيبلكم نايزخونا مع حبراوس حبرة السد فلتات يبلكم يبلكن كابهل وصات مدروت مدرا كاب تاريخ وصات مدروت مدرا تاريخ وناتات اللو بوليتيكا وناتات اللو بهل وناتات اللو نواناتاتم نقدفلو نحنا تراي ممسينا نقبر انتاي ممسينا ما حبراو فتحنا نقص مو صدرا بيتنا ندينا لذا سقاق حلفلك اللو صدرا بيتك حلفلو سقاق تعوت لك صدرا بيتك عوت تخينم سقاق يتعوت كاس تعوت صدرا بيت يلن عوتكم ترفم وتادراو تزاز كأب لعلي له حدا اللي في فيسبوك أنا دفلته 24 ساعات كادرك مثل كم الدرد وعل أديو جن بدخلنا سب أي تجربتي عليها سلا سدي دملين تصدق كوس بلوك غيرني انت خجبري لك ما خرن نجبوه كمان نير ليك تمثل كتمدر توعل عين سورة ديقة ديتا ألي سنبولا بخا زيتا ألي ديتا ألي ديتا أليا زيتي سدت تقيم اللي قلو إذا ماس ميديا وناتات اللو عقمي يقولكم من هذا زوك أنسي نزي حسكا قطعتو عدك دليكا بزح عدكي أو حانت مركب قطعتو زيتا أدنا أنا عشر جلاب اللو زيتا أدنا لايف جاكيت اللو عدك حزايات أتو مرسق لايف أتونيا ملو زي قدولنا دادا حتيقة تغيب
نزي زي بالك مركب أيتاتني خا نزي زي بالكم كام أبز فيسبوك أتيهم كادرات تمثلوا لعلب بخم نديهم فلاتات تمثلوا نديهم نبخم زي تقاليو نبخم نديهم زي تخبروا نبخم نديهم بخمي كم زي إلا زي فلتكم سي فلاتات تمثلكم كأن سبك تقاليو تمثلوا زي تفلت كنسخة فلات تمثل زي تريخ تنسخة عور كنسخة استريت تمثلك إذا مرة خبوا بزهان وانا تاتالو بزد الرساناتيم كيبدا نقركم أبزن دحراتيكم بزد راي تحلف دي مسلكم اللهم لايك جبر سبسكرايب جبر نعباس عبني نعباب زحلي نعباب زحلي إذن تايو حاجة خبتي هو تايو ገንዘብ የብሉን አይኮነን እዚ ገንዘብ ግን አይኮነን ስደድ ለካ ንዓኻ ቅድም ኣብ ንእስነትካ ከለኻ ጉየ ረሃፅ ሪዝካ ተምፆ ገንዘብ ብሩኽ እዩ በቲ ሪዝካ ደምፀኻ ኢኻ ነቦኹምን ኣዴኹምን እለዩ እንተ ኽኢልኩም ናብ ኣሕዋትኩም ስገሩ እንተ ኽኢልኩም ናብ እሞታትኩም ሓትነታትኩም ስገሩ ነቦኹም ዘይተኣልዩ ነዶኹም ዘይተኣልዩ ዘይተኣልያ ኣብዚ ተጓሒፍኩም ሙሉእ መዓልቲ ነቲ ወርቃዊ ግዜኹም ካብ ፍልጠት ናፃ ክንስኹም ፈላጣት ክትመስሉ ፈላጣት ክትመስላ እዚ ማሕበራዊ ሚድያ ጆሕ ሒዝኩም ስለዚ ረሓባ ሳሊሕ ነው ስለዚ እንታይ ኮይኑ ዘሎ እንታይ ይጋጢመና ዘሎ ንፈልጥ ዘለና ብዘለና ዘመን ስደት ጠቕሙ ዶ ጉድኣቱ እምበር በዝሕ ዝተጠቕሙሉ ውሕዳት እዮም መምፅኦም ዕላማ ዝፈልጡ ኣዝዮም ረቃቕቲ ሰባት ትዘድልዮም ገይሮም ጥራሕ ዝኸዱ ምእተዊኦም መውፅኦም ዝፈልጡ መዓስ ንስራሕ ከም ዝውፈር ፈልጡ እንታይ ቋንቋ ከም ዝረባ ኣብቲ ዓዲ ዘለዎ ዝፈልጡ እዚኦም እዮም ንስደት ተጠቐሙሉ ካብዚ ወፃኢ እስኻ ኣብ ማስ ሚድያ እንቃዕተ ኳሒል ክትመፅእ ደይ መልክዕ ኺሒዝ ክትመፅእ መልክዕቲ ክትመስሊ ፈላጥ ክትመስሊ ካድር ትዛረብ ዘይትፈልጥ ክንስኻ ወይ ዘይትፈልጥ ክንስኻ መንእሰይና ኣብዚ ኮነንቲ ህይወት ዘሎ ህይወት ወርቃዊ ግዜኻን ዕድሜኻን ከለካ ንስራሕ መጉያ እዩ ንትምህርቲ መጉያ እዩ ቋንቋ ናይቲ ዓዲ መሓዝ እዩ ጸዓዱ ንዓኻ ናይ ሓደ ቫይረስ ሰንዴም መጎድፍልካ ኣብ ቲክቶክ ዶ ኣብ ፌስቡክ ዶ ተጸኒትካ እንድሕር ትውዕል ኮንካ ትውዕል እሞት ማሕበራዊ ህይወት ትኻልእ ኸዳ መዓስኻ ክትርክበሉ ኣይተርክበሉን ኢኻ ኣይተርክብሉን ኢኽን እዚ ኸ ንመንእሰያትና ክሳራ ኮይኑሎ ንመንእሰይ ኣይኮነን ብዓብዩ ንስድራ ቤት ካልኣይ ንሃገር ክሳራ ኮይኑሎ ሕጂ ሁማን ትራፊክን እንታይ እዩ ቅደም ለኩም ቅድሚ 10 ዓመት ዘክርዎ ሁማን ትራፊክን ኣፍራይ መንእሰይ ካብ ሃገር ዘቂብካ ምውፃእ ሰዓዱ ከምዚ ኸማይን ከማኸምን ኣይኮነን ተሓስብዎ ናይ 50 ዓመት 60 ዓመት ውጥን ኣለዎ ከመይ ገይሮም ነቲ መንእሰይ ኣውፅኦም ኣብዙ ነዳኽምዎ ብምንታይ ገይሮም ከም ዘዳኽምዎ ካልእ ፍልስፍና ኣለዎ ስለዚ ሁማን ትራፊክ ተዓዊትና ደይ ተዓወትና እንድብል ሰብ ሕጂ መብዛሕትኡ ሰብ ሕጂ እወ ንሕና ተዓዊትና ሃገራውያን እንዲና ክብለካ ኽእል ሃገራዊ ኮንካ ንሃገር እንተጠቒምካ እዩ ሃገራዊ ኮንካ ንስድራኻ እንተጠቒምካ እዩ እምበር ኣብ ማስ ሜዳ ክትግዕር እንድሕር ትውዕል ኮንካ ሃገር እዚ ኣድልያን እዩ ስለዚ እንታይ ኣደዳ ናይ ምንታይ ናይቲ ሁማን ትራፊክን ኮይንና ኣለና ተረባሕቲ ኮይንና ኣለና እቲ ን50 ዓመት 60 ዓመት ዝወጠንዎ ውጥን እወ ኣፍራይ ዜጋ ተውፅእ ከም ዘይፍሪ ትገብሮ ዘፍሪ ዶ በዝሑ ዘይፍሪ ኣብዚ መንእሰያትና ዘይፍሪ በዝሑ እምበር ዘይፍሪ እዮም ዝበዝሑ ስለዚ ዘይፍሪ ንሃገር ይጠቕማ ዘይተፍሪ ጓል ነዲኣን ነቦኣን ትጠቅም ዘይፍሪ ወድስ ነቦኡ ንጠቅም ኣይጠቅምን እዩ ነቦኡ ነዲኡን ዘይጠቐመ ንሃገርካ ትጠቅም ሰብ የለን ንጹር ክኾን ኣሎ ዕላማኹም ንሃገር ዝጠቅም ንነፍሱን ንስድራ ቤቱን ቅድም ክጠቅም ኣለዎ ካብኡ ሓሊፉ ንሃገር ዘፍቅር ሃገር ጥራሕ ክፍቅር እየ ድብል ተሎ እቲ ግንባር ዘሎ ጥራይ ንሃገር ዘፍቅር ኣብቲ ግንባር ዘሎ ስሌኸ ጋሕ ክብል ሃገር ይብል ስሌኻ ክቡር ህይወተይ ክኸፍልልካ ህዝበይ ድብል እሱ ጥራይ ንሃገር ዘፍቅራ ኣነ ንስኹምን ንዕኡ ገዲፍና መፂና ማሕበራዊ ህይወትና ክነንግስ ስድራ ቤትና ክንኣሊ ዕብየት ክንዓቢልና መፂና ኣብ ክንድና ዓቢ ከም ካሮቲ ሱርና ንታሕቲ ካመሊስ ኮይኑ ንላዕሊ ምዕንባብ የለን ስለዚ እዚ ጾር ኮይንዎ ዘሎ ሕብረተሰብና ቀንዲ ኣሸጋሪ ዘሎ ትርጉም ስደት ዘይምፍላጥ እዩ ስለዚ ጠቕሙ ዶ ጉድኣቱ ስደት ጉድኣቱ በዚሕዎ ንህዝቢ ኤርትራ ውፁእ እስኪ ካብቲ ማራኸቡ ብዙሓን ውፃእ እስኪ ተን ዘይባህልኽን ክትምዕዳ ትውዕላ ዘይባህልኩም ክትምዕዱ ትውዕሉ ሸር ግበረለይ ሳብስክራይብ ግበረለይ ኢልኩም ብኡ ሳናቲም ክትኣርዩ ትውዕሉ ውፁእ እስኪ ካብኡ ካብ ሰዓት ሂዝካ 50 ዶላር ትኽፈል ለፍሊፍካ 100 ቅርሺ ተኸፈልካ ኣይና ይትጠቕሙ ታሪፅካ ተምፅእ ኣብረኽቲ 25 ንዓኻ 25 ነዲኻ ያኽለካ እዩ ስለዚ እቲ ስደት ኩሉ ግዜ ትጥቕሙ እቲ ጥቕሙታቱ መጀመርያ ተጠቐመሉ ወርቃዊ ግዜኻ ተጠቐም
ቋንቋ ናይ ተዓዲ ተምሃር ሞያ ዕጠቕ እንተ ዘይብልካ ካብ ብጉልበትካ ረሃፅ ናብ ጉልበት ጉየይ እዛ ዘለኹማ ግዜ ፅባሕ ንጎ ክተግየኩም እየ ደቂ 20 ደቂ 30 መፂኹም ደቂ 50 60 ምስኮንኩም እንታይ ከም ክትገብሩ ኣእምሮኹም ከማን ዋላ ምስ ሕብረተሰብ ደራኸብ ኣይኮነን ምክንያቱ እዚ ዘመድኩም ኣብዚ እዩ ጅግና ክብለካ ዋዕሮ ክብለኩም ሰባት ከዓ ፀልልኹም ንፈኩስ ርእሶም ሰብ ፀልልዎ እዮም ጅግና ግንባር ብርየ ጥራይ ዘሎ ንሕና ኣብዚ ዘለና ረብሓ ደሊና ሃገራዊ ዕብየት ክንዕብድ መፃና ንበዝሕ ኣብዚ ዘለና ገሊኦም ከዓ ሃገራዊ ሒሶም ዝመፁ ኣለዉ ገለ ከዓ ሃገር ተውሒስ ዘላ እሳ እንተመደረት ፅቡቕ እዩ እቲ ሃገር ኣውሒሳ ኣብዚ መፅኦም ዋላ ጥሮታ ተወፁ ዞም ኣቦታትና እንታይ ፀገም ኣለዎ ደቆም ዕብዩ በታ ደልዎ ስንኩላት እዮም ናይ እግሪ ፀገም ኣሎ ናይ ዓይኒ ፀገም ኣሎ ናይ ርእሲ ፀገም ኣሎ እዚኦም ኮፍ ኢሎም ኣብዚ መራኸቢ ብዙሃን እንተዋዕሉ ወይ ኮፍ ኢሎም ጥሮታ እንተበልዑ ግዜኦም እዩ የምሕረሎም ካ ይንዖም ንሕና ኣነ ንስኹምን ግን ዝዕድመ ናተይ ናትኩም ግን ከምዚ ይኮኑ እቶም ኣብ ዘሎ ሓደ ቦታትና ንጥይት ትቅድምዋ ብጉያ ዘይድየብ እምባ ድይቡ ዘይስከም ፆር ተሰኪሞም ንሃገር ኣምፅኦም ሃገራዊ መንነት ኣብ ነፍሲ ወከፍ ኤርትራዊ እትየምልና ብምንታይ እዮም ኣምፅኦም ግን ኣቦታትና ናፅነት ኤርትራ ክትብል ከለካ ናፅነት ኤርትራ እኮ ዋጋ እናተኸፍሎ ኢድ መፀይ ብሉፃን ሕሩያን ተኸፊልዎ ኣደ ሕሳስ ልደ ኣደ በኹሪ ኣደ 10 ከፊለ ወርቃዊ ግዜኦም ከዓ ደቂ 17 18 እዮም ለይትን ቀትርን እንዳዓየዩ ነዛ ሃገር እዚኣ ስጋዕታት ዘላ እናዓየዩ ከዓ ንመስዋእቲ ሕሩያን ገንሸል ኮይኖም ካብዚ ወፃኢ ግን ንስኻ ትገብሮ ኣሎ ዝዕድመ የለን ጉየ ንምንታይ ንማሕበራዊ ህይወትካ ጥራይ እሶም ጉዳይ ንሃገር ወርቃዊ ግዜኦም ንሃገር ከፍ ኢሎም ኣቦታትና ኣዴታትና ሕጂ ምስቶም ወርቃዊ ግዜኦም ዝተጠቐምሉ ኮፍ ኢልና ንውዕል ኣብዚ ኖ እሳቶም ንዝግበር ነዚ ሃገር ገይሮምላ እዮም ንሕና ከንታይ ክንገብረላና ቅድም ነቦና ነዴና ድሕሪኡ ንሃገርና ነዚ እንድሕር ዘይትገብር ኮንካ እዚ ስደት እንታይ እዩ ጉድኣት በዚሕዎ ኣሎ መንእሰይና ጅሆቶ ተሓሒዙ ኣበለካ ለክዓካ ትውዕል ኣበለካ ለክዓካ ድውዕል እሞ ዘይትፈልጥ ክንስኻ ፈላጥ ዝመስለካ እዚ ትቐንዲ ሕማም ኮይኑ ዘሎ ስለዚ ኩሉ ግዜ ትስደት ብግቡእ ግዜኻ ዘይምጥቃም እዩ መምፂኻ ዕላማታት ዘይምፍላጥ እዩ ትቐንዲ ጉድኣት ኮይኑ ዘሎ መምፂኻ ዕላማ እንታይ እዩ ኣብዚ ክትልፍልፍ መፂኻ ኣብዚ ክትልፍልፍ መፂኺ ስለዚ ሓደ ቀረፍረፍ ዝብል ትግርኛ ምፂኻ ክትምድር ትውዕል ኣቦኻን ኣዴኻን ዘይትፈልጥ ትስክሕ ኢኻ ትምሰብና ትስክሕ ኢኻ ስድራ ቤት ዝድውሉልና ትስክሕ ኣብ ፌስቡክ ተፀዲሐን ውዕላ ሙሉእ መዓልቱ ነቦኦም ነዲኦም ሓንቲ መዓልቲ ኮይሙ ኣይኮነን ዶ ክሰድሎም ደዊሎምሎም ዘይፈልጡ ስድራ ቤታት ዘሎ ክመፁ ከለዉ ብዳንጎኦም ዝመፁ መስለኩም ገዛ ሸይጣ ገሊኣ ዝሃበቶም ወርቃ ሸይጣ ናይ ስድራ ቤት ወርቂ ጠቕሊላ ዝሃበቶም ኣብ ሊብያ እንዳበ ኮይና ተቆምጥዕ መፅኦም ኣብዚ ከዓ ክንዲ ስራሕ ዝወፍሩ ሙሉእ መዓልቲ ክልፍልፍዕሉ ነዲኦምን ነቦኦምን ከዓ ወታደራት ትእዛዝ ዝእዝቦም በዚ እተው ክበኪ በዚ ተዚኣትት ይበክን እየ በዚ ደቅሲ ክበኪ በዚ ደይትደቂ እንታወቲኹም ንስኹም በዓል መን ትበሃሉ ንስኹም ኣቦ እዝዝ እምበር ኣይእዘዝኒ ኣደ ትእዝዝ እምበር ኣይትእዘዝኒ ንልቢ ክኾነኩም ልቢ ተዘይብልኩም ኳን ልቢ ዓድጉ መብዛሕትኡ ሰብ ኣብ ኣቦን ኣደን ክብርታት ሰብ ይፈላለዩ ነቦኻ ነዲኻ እንታይ ክገብረልካ ኢኻ ትብሎ እምበር ከምዚ ግበር ኣይበሃልን እዩ እዝንካ እሞ ደድልየካ ግበር ግበሎ ምክንያቱ ንዓኻ ክዕቢ ከሎ ከመይ ገይሩ ከም ዘዕበየካ ፈልጥ እዩ እሱ ኢጂ ዳ ሓፅሮ እምበር ርእሲ ሓፅሮኒ ከም ዝናትካ እሳ ኢዲ ዳ ሓፅራ እምበር ከም ናትክ ርእሲ ሓፅራኒ ጥራይ እንታይ ክገብረልኪ እንኪ በላ እንኪ ከኣበሎ በዚ እቶ በዚ ውፃእ ግን እዚ ንዓኹም ከማን ጌራ የብልዓኩም እዩ እዚ ስደት ተጠቐምሉ እዚ ስደት ጠቕሙ እንተተጠቒምካሉ ብግቡእ ወርቃዊ ግዜኻ እንተተጠቒምካሉ መምፂኻ ዕላማታት እንተፈሊጥካ ኣብዚ ከምዚ ማስ ሜድያ ተፀሚድካ ይትውዕል ኒኻን እዚ ማስ ሜድያ ናይ ገዛ ርእሱ ዋናታት ኣለዎ ሸቃጠቶ ኮይኖም ሽቁጥ ውዕሉ ብስም ሃገር ሸቐጥ ኣሎ ብስም ህዝቢ ሸቐጥ ኣሎ ብስም ባህሊ ሸቐጥ ኣሎ ብስም ሃይማኖት ሸቐጥ ኣሎ እዚ ንዕኦም እዩ ድምልከት ነቶም ኣብዚ ዕድመ ዝደለኹም ንስኹም ንስራሕ ክትጎይሉ ዝግባአኩም ዕድመ ንስራሕ ጎየዩ ስራሕ ኩሉ ግዜ ክብረት እዩ ካብዚ ናይ በለካ ለክዓካ ውፃ እዚ ፀርፊ ግዱፉኻ ፀርፊ እንተ ክኢልካ ንሓውኻ ንሓፍትኻ እንተ ደኺሞም ሓግዞም እንተ ደኺመን ሓግዘን ካብቲ ዘለኹምኦ ሽግር ውፃእ ምባል ሓገዝ ካብቲ ዘለኹምኦ ሽግር ውፁእ ምባል ሓገዝ ጓል እዚኣ ወዲ እዚኣ ግን ኣይኮነን እቲ ሕብረተሰብና ከምኡ እውን ኣይኮነን ባህልና
ስለዚህ بحفشة إذا تقيمو دلو حبرة سمنا سدت كل جزء انتايو انتحريلنا سدت أزي بدهاي بزي قام قاد الزارب بزي بهلا خاز نبر بزي حق سدرابيت كان دبا بحقناتهم دمبركاي نعوقن أمين الكا تقبلون نمنتاي نسخا خامسي خايم سماي مصخا بقام قومي خاخ تزارب دلكا بحقومي خاخ تقعد زلكا ببهلومي خاخ تنبر زلكا مخنياتو أب حدا هاجر حدا حبرة السب خير كله نعوق مسيلي دنبر انبرت حبرة السب أقولوا نعخا مسيلي ينبرني ስለዚህ ስደተኛ ሁሉ ጊዜ ነጥኡ ደሎ መሲሉ በቋንቋን በባህሉን በህብረተሰብ ነው ነበር احنا ግን ካብኦም የለና ሕማቅ አካዳድና ምኽዳን ንወርስ ንኽእሊና ሕማቅ ማሻሽጣ ሕብሪ ለኻኽያ ጻዕዳ ከይኮነካ ጸሊም ትለኪ ጸሊም ተኮይነ ኸአ ብጫ ትገብሮ እዚ ኮነን ናት ህብረተሰብ ከም ይኮነን ምዕቡል እንድሕር ኮንካ ኣብዚ መሳጅ ስራሕ ኣብ ርእስኻ ብደገ ዝርአ እሱ ምዕባለ ይምጻልካ ጸጉሩ ስለ ዝቀየርኩ ሄኖግ እንታይ ማና ቀየር አይቀየርኒ ያነ ሄኖግ ስለዚህ አካዳድናይ ዘባል ክዳን ተኸዲነ ስለ ዝኸድኩ ኣነ መኸመይ ደይኮንኩ ሓፂር ክዳን ተኸዲነ ንዓይ ምስ ባህለይ ዘይከይድ ክዳን ድሕር ተኸዲነ እዚ ንዓይ ሄኖግ የብለኒ ሄኖግ ዘብለኒ ሄኖግ ከም ሄኖግ ክነብር ከለኹ ነቲ ዘለኹ ዓዲ መሲለኻ ብሕግን ዲስፕሊን ናይቲ ዓዲ ብእዝን ቁፅፅር ናይቲ ዓዲ እንተኸይደ እዚ ሄኖግ የብለኒ ንዓይ ክብርታት ይፈልጥ كبرتات دك سبات كافلت مالتي ስለዚህ نحنا كل ጊዜ ተጸጊምና ደሎ بفላይ ተመንሰያትና أزي لو ما عند بفላይ ናብዝ ግድን ስደት ጉዳአቱ በዚህ ሕሎ بفላይ ቶም ነብኹምን ነዲኹምን ቁልሕ ኢልኩም ዘይትፈልጡ ዘይትፈልጣ ሓገራኹም ولا ክትወልዱን ድሕር ተሓስብለኹም ولا ወሊድኩም እንተለኹም ሰብ ዳጉሻ ዘሪኡ ስምስም ይዓጽድኒ ኣቦኻን ኣዴኻን ዝገበርካየ ኢድ ኣብ ደቅኻ ኸጻንሐካይ معرب العيم دقها تفتيف كعبيهم ورق خدين كعبيهم إتا نبخا نديخان زجبر كلهم يوم زجبروا الكامبر نعها حلفا خجبروا الكام معرس لزبل عخيا ملكا تحسب تلغا حشا دون قريخي ودسب إيدي يدركب صبق جبر نمن نمانم صبق تركب متان مالتي سبك تصدق لعلن تحت انتيلو نايس صدق ما قد يتجبر سبك فتون حل على تحتني له ناي فتوت ما قديد حز سبك خبر انت له خبرتات قدمي تفلت السوق خبرك خون له اديخا خمد زي تفلت ابوخا خمب زي تفلطو انت حركون كخمير كا ختم تعبير دله خبوين اديني لهم نعخا خبو خبرها بينا يسنو مغوت اذا سنو مغوت زي فتفلط لك كتفلط لكم زم ولد زي امكا كي تغاغيو ابوخم من اديهم قدم ابقيمي تغبروا قالوا كله بدحري تقدفوا ناتي قديزي انا زتقوم لي ابي هوتي كي غاغا ابوينا ديني قدما قدمي زغبر زي مسدراي ملاي مرچاي ديكون عچاي غبوين حلافنتين كاي اديغوا 8 عمد كوينا انا حي كتعب زحلفته غزي من كتكالا لكم تحسبوا ابي ود 7 عمد كوينو نعاي زحلفو خعب خرتت دول غزي من كتكالو تغزي انت غبر دي خرتت يلعبني تاخذ غبر دي ادي واغا خفيلات لي من قف نقيفا أنفر نفيرا تصدق كوي كونت انتايدا نايت حبرتسب مجمريا نايت عليك كيس أنت بدحريقا مس أرقت مس عبيت مركوس كوخوناي كم تودي تبلني إسا مس عبيت كا قلع ناتي كوينا أدي كابلاني قلت أقري نيروا سلست أقري ندحر جيرات دي انتها قد قبر دلو قلعات غير دلات دي اتي أنا نشتي كل خو زقالينا بوينا دي ندحن قوقني أنا خانا أشتو مسكوني اليوم معاسيب حجي مركوس مسحازو نا أشتو قلعتيم مبلع دليو أفسع ساعات بركو قلعتيم بغيرو صراحة يلن جنزب دليو سلازي سرحو أبراخ يلن قلعا خلقا سرحني ركادي خاصة تأميت راح عندي خاتولا نديخا تأميت راح عندي خاتولا نوبخا سلازي إذا كله زقت فلطة ويكن فلطة ندحر كوينا كل جزي قلع سب أي مسعابي ويسبيتي قلعا يدغير كم تنسخة قلعة خلقها بجيك كان مبلع مخدان مستايك زي تفلت لك عبغانا ديخان كاقمية مبلع مستايك قابيد متسق هابتي نعاقا خرتتي لدعبي ولادي سلازي تم كرتتي لم دعبي بينحوي مرحبا كلهم سلام تم كرتتي لم دعبي سدرابيت كي تقابي يبقد ميخون قبروهم كالو قدفوه حاو حابتي ببدرجو عقم انتلكم أبغانا ديخان قنا عقم سلازلك كيكون اندي كي تقابي يبزيها مرچا خاص لزخونه يكون يكونن قديتا خاص لزخونه
فتيخا صليخا نسخا مركوسهم يخا فتيخا صليخا نسخهم مركوسهم يخي من قال لكم نبون ندن زي خبر قلعة ولد يقولون مخان خونا له زي أمرج أنا تيا أبوي زبلنا بعبيته أنت زي ركب أبوي لا زي تخبرنا قال أنت زي ركب أنت هتقبر اللي يقول عن عين صعبه قدف الناس كي لا تنحر تغير الناس أنت يا متعب يلي أنت هتعب زلي أنت هتقبر الله من ندي دحر أنا ندي قال لكم كا صقم لكم جنزب تصدوا نديكم نبهم تليفون زي تقول خالو نعصر تقرشت تبقوا مدولي سديد الله يا أخي بك أخلاي أدي خاص تروح حاجة تدلي وداكو يا أخا قمت الصغار بك إلكا 24 ساعة تبلع عم تمقبهم تحزو فاكيشن توصدهم بك قوموا غيراكو عبياتك أنا عخبة تدلوا انت يتدلوا ودا انت يتدلوا ودو يدلي دمس ودو خسمع دلي ده هاي ودو خفلت دلي ده هاي ودا خفلت دلي كابت جنزب نلعلو هون ذات قبروا تغلالاتهم كله ديبلكم كله خد قبروا محصنكم متى أنكم تولدوا خد زمدوا مس ولدكم مس زمدكم كادقوكم متى أنكم أخ قبروا لكم إزي كل جزء فتيخات صليخات قبروا حقي تفتروا حقي نحنا خالينا أبزع عد خالي أبو يبلو نيم سعاد قال ما لقت بلو تقول يوم أبو أيبلو ناتو ما يكونان نحنا نعين ورسنينا كبر بحال لنا أبو يأدي بحقه يلد قال لي نحنا ندارك تتعلمنا دي ندارك تتعلم دي ملي يا بيرتا بحالنا يكونن مسألة جبوها على الخيخات صرا مسألة جتاديها على الخيخات صرا لذي خلي بهاليناتنا بيت بهالنا خاينا نخيد أبوينا دين كنبلا لنا ساتهم دا عربتات نحضر بيهم مناتهم بهالين احنا قلنا يندر بنينا سلذي ناتنا بهال خالي سلذ خونه بيت بهال ناتنا ينا نخيد دلنا تددلنا بهالنا إذا عاد نورس تددلنا خان قحفو بيت زي دواس أنا بهال خان خيد سلذي أبزوس مسأخو بهاليت في إيه كذا يكيره قنقات في كون خنا برد دلي قنقات دي أتفوني بهال بوتاتي سدرا بيت أتفوني نوع عقيبه قنقانا إذا عدن بهالنا إذا عدن كورس دقوي سلازي زخد قبرو يخون قبري قبعنا دقوه سلازي سدت يخسر له اتينا 5 عامات دول كون قد مع 10 عامات اتهما عن ترافيك نزبال موسى تراي مش وصا خانتا يتهون تعب قللت غي مسلوكم زيو أزيم ركاق تبلحتيو إرتراخ تكسر اندحر كوينا إذا ما بزدلو زيقاتات أفريت خون يبلومن إذا ما بزدلو زخونا نقر سراحن ما هيا كلهم يبلومن اتهما عن ترافيك نتك اندزي موسى خاب هاقر تراح يكونن أو سيخا مليونير تنحر كون كان رساتهم خسروا أو سيخا سب كون كان سرعخان سدراخان دعرت الله كون كان نهاجر كان دعرت الله كون كان رساتهم قيو سلسل هما ترافيك ناتكا يكونن تايدا ساتهم يمت هما ترافيك كثيرهم لو سخان تخسر كالو جن كل جزء خمتناتهم تخيل كاي كي تخسر كي كسبولك نزي ماس ميرات مودو لهم زي في الله بزم تقطعوا وعلو أبز قل ملة تصارفا أمها سدراخهم من سدراخن عليكم زي تفلت زي تالي قدوه نمن تاكاو زي توسو وسو خاو زي وصا شجر يلا وكم حدا ولف خوينكم كخمون غلي برقص أبتقوم دلهم صبات كمان حجزوا بيتسبهم دلهم حجزوا نحجزوا حواتنا نحجزن صريفنا دي كنا بمخرن معدان غيرنا خاطر دلو حمام نوصايم نايسرح حسابات نقبرهم نايسرح حسابات نقبرن مخناتو زيغاتاتنا خندربي زيغاتاتنا خنقحفا يكونن اكتيفيست نخونكو زيغاتاتنا خنصرف لنا يكونن انكو اكتيفيست نخون اكتيفيست ناتو كرايتيريا اللو حاجه خاطا انا زتقملو زطفع حبرتسب تمرسلو استغاغي حوخا خا قبغيغو تورملو هاغراون قازيبلو هاغراون قاطع تقلو مركيد قد زي او زي كان ايرتراو غيف كان ايرتراو صريف كان عيكاكو تشايناون جاباناون حيس كان ايرترا خد كيت منن دحركون كاكتيفيست كوي كونكا فتيخات اللي زيغاتات كا تخبر زيغاتات كا خاطر معد زيغاتات كا خا ناو نور كتملس حدا اكتيفيست تخون اكتيفيست كن الله نادي زيبلنا انت زلونا نعنا محشلنا بتصرف مر اكتيفيست يلا بسرق دمدر سقيلو ابدي كون عن كليل اب شقط انقلن زاتو من يلن حدا هاغراو اكتيفيست زبال
الله اندحرت بلنا خونك خاب قدم تقوم ليلن انت زهلو زقول حبرتسبنا خونا يمستقاقين قدمي 10 عام زنبرنين حجيت نبرنين حد اللي يلن هذا خابت تحت من دهم كها قديف كاتبني تدعيه تعيين مسرتاو مدبنا مدبدك حد لبي نزي ميديا زخنا قومو خلنا نجمرو خلنا حد اعلام نصور نيرو انصار زي هاجرو ميدياتاتي انصار ناي بعدد نبر ميدياتاتي هاجرو مننتنا عنو مصيو هاجرو تاريخنا عنو مصيو نزيغاتاتنا بزي فلطو حمام اوراجان قلن مسطوم نزينا نزي علامه زي تاثيرنا له تغريفنا له تقصعنا له نمنتاي ግን علامه نرو نصور علامه እዚ علامه زخا انا اكتيفيست خوني عند حد الكوينه المينو نعاي قرتي باترو كله نلو بباتر ناي سنتر حيكون كان اكتيفيست خون سبي لهم حيكون كان تقبر ስለዚህ نحنا كل ግዜ علاماتاتنا نصور تقبرو ወይ كا خغبرو ዝግባአናኻ ስኻ ሓደ አክቲቪስት ክትኮን ተኾንካ ቆድም አፍቃር ህዝብኻ ክትኮን ኣለካ አኽባር ህዝብኻ ክትኮን ኣለካ ሓልዮት ህዝብኻ ህልወካ ኣሎ ህዝቢ ከይሓለኻ ህዝቢ ከይፍቀርካ ሃገር ኣይፍቀርን ሃገር ሓመድ ኣብታ ሃገር ዘሎ ሕብረተሰብ ኣፍቅሮ ብኣውራጃ ከይፈላለ ለይትን ቀትርን ዕየየሉ ነቲ ዘይፈልጥ ሃገራዊ ንቕሓት ዕጥቆ ነቲ ዝደኸመ ሓግዞ ንዝተፀለለኻ እሰሮ እንቶሞይቲ ከዓ ከምታና ባህልናኻ ገንዘብ ኣዋፂና ሬሳና ዓድና ንሰዶ እዚ ነዚ ክራይተርያ ዝንድሕር ተማልእ ኮንካ ንኣክቲቪስት ነዚ ተማልእ ኮንካ ሸቃጣ ኢኻ ወይ ሸቃጢት ኢኺ ስለዚ ከምዚ እቲ ዕላማታት ናይ ኣክቲቪስት ከምኡ ከዓ ስለ ዘይነበረና እቲ ድዕየ ግን ዓይና እቲ ትግበር ጌርና ዶ እወ ኩሉ ህዝቢ ኤርትራ ዓዩ ገይሩ ከምቲ ዝተመነናዮ ኮይኑልና ዶ እወ ኮይኑልና ሃገራዊ መንነትና ሓቂቕና እምበር ኣይንሓቅቕና እቶም ንዓና ክሕቁቁ ድመፁ ኣጥፊና እምበር ኣያጥፉና ደምሲስና እምበር በታ ሃገራዊ መንነት በቲ ናይ ማስ ሜዳ ኣይደምሰሱና ነፍስ ወከፍ $10,000 ትኽፈል ንሓደ ሚድያ ነይሩ ነዚ ሚድያ እዚ ንምጥፋእ እሳቶም ዝብሎ ሓቂ ንሕና ዝብሎ ሓሰት ኮይኑ እቲ እሳቶም ዝብሎ ኣብ ነፍሲ ወከፍ መንእሰይ ኣእምሮ ውልዶ ዝኾነ ኣብኡ ዘሪእኻ ሃገራዊ መንነት ኤርትራ ከመይ ጌርካ ከም ትንዕቕ ሃገራዊ መንነት ታሪክ ኤርትራ ከመይ ጌርካ ከም ትንዕቆ ናይ ሸፋቲ ትብሎ ዶ ናይ ገለኢ ትብሎ ደምፆ ነገር ኣሎ ዲ ባዕዲ እወ ነዚ ክንምክት ኢልና መፂና እምበር ክንሽቅጥ ኢሉ ዝመፀ ሰብ ኣይነበረን وخمجنا نمثل كم زخالق مسلكم زها جراو ميديا خنجمر كلنا قدمنا تجمر سبعين برا كم زلهم يمقلوبون كينو بفرحن قالن سبب جزءات حبيع خلا نزي فتينا سألينا نتأثر فتينا سألينا نتحانق نقص علينا ذاتنا إعلامي نير حنت يا خان نحنا تجرحنا حجراو من نت إرترا أب عالم كم يجرو دميق وخنبر تاريخ إرترا تاريخ نايز خونه يكون حجرا يكونن ناي جزارسنا زود تاريخ ورك أو دمنا عصمنا زخفلنا لي ما نمسبو هو رازي أين فكرنا إزي نتصور علامنا مدك دك أحد لك كالي يبلنا نحنا سجقا تزحزننا دلو زيقاتاتنا ندموتو زيقاتاتنا ندطفو تيميلنا ينرئ جي نوح جزيت أفيكم بخالق الدقن حجي بوليتيكا تعيي تودين دي بخالق الدقن أبز ميدب كن راخبينا كما يجرنا من ساعتنا نستوصقو من حجز كما يجرنا نتوم أبصراحة تطولهم زلوا أبصراحنا وفر كم يجرنا نايز حمام خوينوهم دلوا سوشيال ميديا أوصينا سدرابيتهم كم زاليو سدرابيتهم كم زحجزون جبر ناينم سوكف إرترا وحلافنتنا ناينم سوكف سلزي إذا قلوا نحنا خان ناينم سوكفنا عند عرقينو حجيت أكايدنا خالق الدد أمبرتنا كدم كدي كنا نتكلم حجيز بوليتيكا أبكي انتلو نعنا خص أبعد مثل عيني نحفنينا نعنا دصابة أجني لنا نجي جزية سلامن كسانتي سلامن كسانتن كان حزبنا نمنيلو سلامن كسانتن زي من نسب نطلقن سيطان تراي سلام كسانت زي من نيلو حزب ኤርትራ نطلق سيطان مرسب يكون حزب ኤርትራ تايدلي سلام حزب ኤርትራ تايدلي قسانت لعل سلامن كسانتن حزب ኤርትራ زدلي ነገር አለ የለም ነዚህ ጸልእ ሰብተሎ ሰይጣን ሰውን አይንበሉ ስለዚህ ናይሎም ሓንቲ መደብና መደብ ደቂ ሓደ ልቢ እዚ ትመስል ብሓፈሻ ተመሳይ ዝጸናሕኹም ኣዝየ መስግነኩም ጎይቶም ኣብርሃ ረዘነ ሳባ ፍረወይኒ ዳዊት ዕርዲ ካልኦኻቶም ተቐደምኩም ዘለኹም ኩልኹም ደጊመ እንኳዕ ዳግማ ይረኣየና ገጽ ንገጽ እንኳዕ ይረኣየና ኩሉ ግዜ እኳ እንተዘይኮንኩ ከምዚ ግን ቅልቅል ክብለ ተኣዝየ ኣገዳሲ ክኸውን
ዘለዎ ንብሎ ስለዚ ብፍላይቶም ኣመት ስድራ ቤትኩም ዘይትገብሩ ብጾት ሕዋት ሓደራኹም ተም ዝፈልጠኩም ጥራሕ ዘይኮነስ ንኩላኹም ሓደ ተም ዝፈልጠኩም ከሞ ኣዴታትኩም ድብረድአን ሲኢነን እንዳነብዓ ዓይነን ዓዊረን ንኽትሪአን ዘደንግጻኻ ንኽትሰምዐን ዘደንግጻኻ ኣዴታት ገዲፍኩም ኣብዚ ሊቃውንቲ ኮንኩም ክትምድሩ ክትውዕሉ ጌጋ ይብመሰረቱ ጌጋ ስለዚ ሓደራኹም ብለኩም ካብቲ ዘለኹሞ ጌጋ ውፁ ስድራ ቤትኩም ኣፍቅሩ ስድራ ቤትና ነፍቅር ሃገርና ነፍቅር ህዝብና ነፍቅር ስለዚ ሕድሕድ ከዓ ንከባበር ምክብባር ዝመስሎ ነገር የለን ኣብዚ ዓለም ንፋቐር ዘመነ ፍቅሪ ሕጂ ተወዲ ዘመነ ሰላምን ቅሳነትን ብሓቂ የድብለኩም ዘለኹ ተወዲ ንዓድና ንኸደሉ ፅርግያ ጥራይ ሕጂ ደጓየና ንዓድኻ ክትከይድ ግን እንታይ ሒዝካ ይትሕቶ ንዓድኻ ክትከይድ ኣላ በዚኣ ተሰኪምካ ትኸይድ እዚኣ ደይብልካ ብዓድኻ ሎሚ የለን ከም ቀደም ከይመስለኩም ሎሚ ተማኡ ደለዉ ረቀቕቲ እዮም ተማኡ ደለዉ በላሕቲ እዮም ናይ ስራሕ ዕድል እንተተኸፊታ ከዓ እስኹም ክትርክቦም ክነርክቦም ዘይኮነ ጥቓ ምቕራብ የላን ሰላም ሳብ ብኩላኹም ተም ሕጂ ተኣቱ ዘለኹም በረኸት ስለዚ ደጊመ ደጋጊመ ፅን ኢልኩም ሰማዕኹምና ኣዝየ የመስግነኩም ኣዝየ የኽብረኩም ኣዝየ የፍቅረኩም ኣብ ካልኣይ ፕሮግራም የራኽበና ሰሰናዩ ብሩኽ መዓልቲ ከም ትወትሩ ኩሉ ግዜ ክብርን ሞገስን ንዕኦም ነቶም ስለይን ስሌኹም ኢሎም ዝሓለፉ ጀጋኑ ሰማዕታትና ይኹን ዓወተ እግሪ ሕብ ገብል ኤርትሪያ